عبید نثار یک نظمی کیچ نامہ کیچ تئی بولانے بالاد ستایا آزماں پچ لرزتا کیچ تئی بولانے بالاد ستایا آزماں پچ لرزتا کیچ توچو ساجیے برزیں حشیماں محکمے کیچ توچو ساجیے برزیں حشیماں محکمے کیچ تئی ترشتیں تلا رانی دلا ماں رستگاں پادت کگاں کیچ ماں شفقب تگاں گمبر تگاں انگر تگاں کیچ پماں پرچیا تنگیں تئی پلیں بدن و کیچ پرچا تئی نگاہانی ندارہ مٹتا کیچ توچو ساجیے برزیں حشیماں محکمے کیچ تو پلیں فدائے انقلابی چیدگے کیچ تو زردان کمبر کیچ ایلیا سے قلم و کیچ تو اہدانی کوہنے دفتراں چمے بجاں کیچ تو دودا ببو سورنگے واگاں شربدار پوتی عہدے میاریں سمیاں رنگے بیار پوتی عہدے میاریں سمیاں رنگے بیار ننگے بیار کیچ توچو ساجیے برزیں حشیماں محکمے کیچ تو دودا ببو سہرنگے واگاں شربدار پوتی عہدے میاریں سمیاں رنگے بیار ننگے بیار کیچ بالا چی ببو دودائے پدرنداں بتچ کیچ تو سالوں کے کمبر دادشاہ ملو مڑوک کیچ منتئی ہانولاں تو شے ببو دردانگے کیچ بمبورے شگانا دامنا جاگا مدے و کیچ مارا دشمنے دستاں پرزانی مدے پولنگ مکاں جانا وتی کیچ تئی بولانے بالاد ستایا آزماں پچ لرزتگ و کیچ توچو ساجیے برزیں حشیماں محکمے کیچ ماں شفقب تگاں گمبر تگاں انگر تگاں کیچ پرچا تئی نگاہانی ندارہ مٹتگ و کیچ پماں پرچیا تنگیں تئی پلیں بدن و کیچ توچو ساجیے برزیں حشیماں محکمے